جنهن شيء مان توهان کي تڪليف ٿي ٿئي يا توهان کي هڪ اذيت ٿي ملي ته ڪوشش اها ڪيو ته ان معنيٰ شيء کان ئي نڪري وڃو ٻاهر. پوء جا موبائل هجي موبائل کي ڀڃڻو ناهي موبائل جي سافٽويئر کي ان انسٽال ڪرڻو آهي. جا پوء انسان هجي جي انسان توهان کي تڪليف ٿو ڏي ته ان انسان کان ڪنارو اختيار ڪرڻو آهي. پنهنجي لائيف کي ڏسڻو آهي پنهنجي لائيف کان وڌيڪ ٻي ڪا شيء ئي ڪانهي ڪا. جيڪڏهن پنهنجي لائيف تان اگر اڳلي انسان جي ڪري پنهنجي خراب ٿا ڪيو هلو هلو ڪجهه به حاصل نه ٿيندئي ڪجهه به ڪيڏي به تون ڪوشش ڪر ڪجهه به حاصل نه ٿيندي. اها ئي اذيت، تڪليف، پريشانيون توهان کي ملنديون رهنديون. ڇو؟ توهان پنهنجي غلطي جي وجهه سان. جڏهن هڪڙي شيء مان توهان کي تڪليف ٿي ملي جا انسان هجي جا ڪير به هجي جا موبائل هجي يا موبائل جو سافٽ ويئر ڪهڙو به هجي زياده طور ڏسو نه واٽس اپ تي به گهڻن جي من ائين سمجهه تڪليف اذيت انهن کي ملندي آهي واٽس اپ جي ذريعي تي اڳلا ميسيجن جا جواب نه ڏيندا آهن ته به توهان جي رت سڙندي آهي. پوء توهان ان نمبر کي بلاڪ نه ڪندا ڪيو. ان نمبر کي بلاڪ نه ڪندا ڪيو. اها توهان جي غلطي آهي. توهان اڳلي کي بلاڪ ڪري معنيٰ پنهنجي ڪمزوري ڏيکاريو ٿا. توهان بلاڪ نه ڪيو ڪنهن کي به. ان نمبر کي ڇا ڪر ڊليٽ ڪري ڇڏ. ان نمبر کي ڊليٽ ڪري ڇڏ. ياد رکو. پنهنجو پاڻ کي اذيتون نه ڏيو، پنهنجو پاڻ کي تڪليف نه ڏيو. اها تڪليف وڌندي ويندي، وڌندي ويندي، وڌندي ويندي، وڌندي ويندي، جيڪي تون خواب رکي ويٺو آهين نه، ان خوابن تي نه پهچي سگهندين. ان مستقبل تي نه پهچي سگهندين جيڪا سوچ رکي ويٺو آهين. تون اهو ڪر جيڪو توکي سڪون ۽ راحت ڏي. اهو نه ڪر جو توکي تڪليف ۽ اذيت ڏي. تون به هڪ انسان آهين. تون به هڪ پنهنجي جان ۾ دل رکي ويٺو آهين. تون به پنهنجي دماغ ۽ دل ۾ ڪي چاهتون رکي ويٺو آهين ته مان کي ان منزل تي چڙهڻو آهي، ان منزل تي پهچڻو آهي، ان منزل تي بيهڻو آهي. جيڪڏهن اهي توهان پاڻ کي تڪليف ڏيندو، اذيتون ڏيندو ته پوء ان منزل تي به نه پهچي سگهندو جيڪي خواب رکي ويٺو آهين. سو جيڪا شيء توهان کي تڪليف ڏي نه، ان شيء جي ڪڍ نه لڳندا ڪيو. ان کان باء باء ڪري ڪنارو ڪري اڳتي لڪي ويهي رهندا ڪيو. تان ائين ڪري ته ڏسو نه تان ڪيتري عزت ٿا حاصل ڪيو پنهنجي. تان اهي ئي آهيو تان کي جيڪي اذيتون به ڏيندا آهن تان انهن جي ڪڍ هوندا آهيو. متان مون کي وارو ملي، متان مون کي وارو ملي ته مان بدلو وٺان. اڙي بدلي وٺڻ جو سوچيندي پاڻ غرق ٿي ويندي، پاڻ تباهه ٿي ويندي. بدلو نه وٺ ان انسان کان، ان جاء تان، ان پاڙي کان ئي باء باء ڪري اڳتي هليو وڃ. تنهنجي عزت آ، تون اڳتي ٿيندين، تون مان ٿو چوان تون ان منزل تي پهچي ويندين جنهن جو تنهنجو خيال ۽ خواب به نه هوندو. باقي جيڪڏهن توهان پنهنجو پاڻ کي اذيتون ڏيندو نه پوء پنهنجي زندگي جو پاڻ وارث آ، معنيٰ پنهنجي زندگي کي پاڻ ٿو پاڻ خراب ڪري، هٿ سان ٿو خراب ڪري. پوء ڇا ڪندي؟ فالتو هڪڙو ويهي ڪري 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 سوچ ۾ هليو ويندي، سوچ ۾ هلي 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 ٻين جو سگريٽ ڏسندي ڪين ٿا پيئن ته وري سگريٽ کڻڻ شروع ڪندي، وري ان سگريٽ مان اڳتي هليو ويندي، چرس تي پهچندي، ڀنگ تي پهچندي، معنيٰ شراب تي پهچندي، معنيٰ الله معاف ڪري مان ته چوان ٿو اها صرف توهان کي اڳلن جي اذيت جيڪا آهي نه اذيت اها ئي توهان کي نشن تي پهچائيندي آهي، اڳلن جا ٽارچر، اڳلن جا رويا توهان کي نشن تي پهچائيندا آهن. هو اها پنهنجي زندگي پاڻ ٿا تباهه ڪيون، انهن کي ڪجهه به فرق نه پوندو، هڪڙو ذرو آهي نه ذرو، ذري جو به فرق نه پوندو، هو ته اڃا خوش ٿيندا، ڀلي پاڻ کي خراب ڪر، تباهه ڪر، برباد ڪر، انهن کي ڇا ٿيندو، هنن کي ڇا ٿيندو، هو پنهنجي زندگي گذارن ٿا. پوء توهان ڪافي سارا ڏسو موبائل ۾ ايمو آهي، ايمو جي وجه سان توهان کي تڪليف ايندي آهي ته ڦر به ان کي ڏسندا پيا، ڪنهن مهل آن لائن ٿو ٿئي، ڪنهن مهل من آف لائن ٿو ٿئي، جا واٽس اپ آهي ته ڦر به ان کي ڏسندا ته ڪنهن مهل آن لائن ٿو ٿئي، ڪنهن مهل من. وري الائي الائي ڪهڙي خيالن ۾ هليا ويندا، پاڻ کي اذيت پاڻ ٿا ڏيون، پاڻ کي تباهه پاڻ ٿا ڪيون. ڇو ته هڪ جاء تي فوڪس رکي ويٺو آهين، هڪ جاء تي فوڪس جيڪو رکي ويهندو آهي نه اهو تباهه ٿي ويندو آهي، برباد ٿي ويندو آهي. فوڪس ڪاميابي جي طرف ڏيو، معنيٰ توجه ڪاميابي جي طرف ڏيو، جاتي توهان کي بلندي ملي، جاتي توهان کي زندگي جا معنيٰ وڏا خيالات جيڪي آهن نه انسان جا اهي توهان جا ان جاء تي پيا آهن جيڪي اڳلن انسانن کي ڇڏي ۽ تان ان تي فوڪس رکندو نه ته وڏا مالا مال به ٿي ويندو ۽ دلي سڪون به وٺندو ۽ پاڻ کي هڪ من طاقتور ۾ طاقتور سمجهندي.